ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تاں کے اسلام آباد میں خبر ایندا آلو تو ملک میں کرونا جا وڌيڪ 958 نوا کے سامو آیا ان جڏي ته 47 ڏنا ان وبا سبب حياتيون ونيا ويٺا ان نيشنل کمانڊ اينڊ آپريشن طرفا جاري ڪيل انگن اکرام موجب گذري 24 ڪلاڪن دوران سڄي ملڪ ۾ ڪرونا 19 جا وڌيڪ 958 نوا کي سامو آيا ان اهڙي طرح ملڪ ۾ ڪرونا جي گڏيل متاثر مريضن جو گڏيل انگ 5,64,077 ٿي ويو آهي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com